وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة من ساعات الليل والنهار، وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا، حتى تسكنه أرضك طوعا وتمتعه فيها طويلا. اللهم صل على محمد وآل محمد وعجل فرج آل محمد وأهلك أعداءهم أجمعين. اللهم صل. بارک العظیم عبادت اپݨی عظیم بارگاہ چ قبول فرما۔ بانیان کوں، حاضرین کوں عزاداری حسین دا اجر عظیم عطا فرما۔ مالک، محمد و اہل بیت محمد عزت و عظمت دا واسطہ ای، بانیان اور حاضرین دے مرحومین دے درجات بلند فرما۔ ݙکھ تکلیفاں پریشانیاں لجپالاں دے صدقے میݙا اللہ دور فرما۔ ایں آستانے کوں، مولا امام حسین بادشاہ دے سوہݨے گھرانے کوں تا قیام و قیامت آباد و شاد فرما۔ الٰہی، محمد و اہل بیت محمد دی عزت و عظمت دا واسطہ ای، جواناں دی زندگی دراز فرما، بزرگاں دا سایہ قائم و دائم فرما، ساکوں بزرگاں دی عزت، خدمت، احترام کرݨ دی توفیق عطا فرما۔ مالک، حسین بحق حسین بحق صف عزائے حسین، مالک، محمد و اہل بیت محمد دی زواری بحال فرما۔ جتنے عزادار سکدن زیارات توں مشرف فرما۔ میݙا اللہ، ذکر شبیر دا صدقہ، عزاداراں دے آنسواں دا صدقہ، شہدائے کربلا دی عزت و عظمت دا صدقہ، ساݙے پردے آلے وارث دا جل ظہور فرما۔ مالک، ساکوں لجپال دی زیارت دے قابل بݨا۔ میݙا اللہ، جنت البقیع آلی بی بی the عزت دا واسطہ ای، ساݙی دعا کوں شرف قبولیت عطا فرما۔ دعاواں دی قبولیت واسطے بآواز بلند صلوات پڑھو۔ نعرۂ تکبیر۔ تھکے ٻیٹھے وے؟ مالک دا نام بلند آواز نال سارے عبادت فرماؤ۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت۔ سوہݨے نبی دا سوہݨا نام ہے، سوہݨا کر کے چاؤ۔ نعرۂ رسالت۔ جیڑھا ٻولیندا ہے ثواب اسے کوں ہوندا ہے۔ نعرۂ حیدری۔ ماشاءاللہ، یک زباں ہو کے اچی آواز نال نعرۂ حیدری۔ یا علی مشکل کشا علی۔ ذکر پاک دی قبولیت واسطے بآواز بلند صلوات پڑھو۔ لجپال توں کسے دا محتاج نہ فرماون، جو چاہندے ہو مدینے آلے عطا فرماون۔ جو جو حوائج ہن مدینے آلے پورے فرماون۔ بانیان دے رزق، عزت، آبرو چ اللہ محمد و آل محمد دے صدقے اضافہ فرماوے۔ جتھاں بھی حسین بادشاہ دے عزادار اس جہان دنیا توں رحلت فرما ڳئے، بالخصوص بے وارث مرحومین، مالک انہاں دی بلندی درجات فرماوے۔ ہر عزادار کوں مالک ناگہانی مصیبتاں توں محفوظ فرماوے۔ عبادت فرماؤ، صلوات سارے اچی آواز نال تلاوت فرماؤ۔ ویر جی تھوڑی دھمک ختم کرو، بند جائے نا، دھمک نہ ہوئے، آواز کلیئر کر کے زیادہ کرے چا۔ أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. صلوات. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والجنة للمؤمنين، والموحدين. الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين. مل کے اچی صلوات۔ خطبہ اتنا کافی، جیڑھے ٻیٹھے ہو، جتنے وی عزادار گھروں ٹر کے آندن، او آندے صرف عبادت دی خاطر۔ وت عبادت دے درجے ہوندن، کوئی درجے زیادہ حاصل کر گھندے، کوئی کوشش تاں ہر بندہ کریندے درجے زیادہ ہوون۔ کہیں دے آنسو زیادہ آ ڳئے، کہیں دے تھوڑے آئے۔ کہیں دے نہ وی آون تاں مجلس حسین اچ ادب و حیا نال ٻہہ ونڄݨا وی عظیم عبادت ہے۔ سئیں آہدے میں کرݨ سلام اخیر دا آیاں، میݙے حرم تے بھیݨیں دھیاں، آہدے تہاکوں ݙسݨ آیاں، میں نئیں ولݨا، کیوں جو موت دو ویندا۔ زندگی ہووے، لکھ دفعہ پڑھدا رہواں۔ آہدن تہاکوں ݙسݨ آیاں، میں نئیں ولݨا، کیوں جو کسݨ دو ویندا۔ جیندا جگر ہلے ہائے کیتی کر۔ میݙا امام آہدے تہاکوں ݙسݨ آیاں، میں نئیں ولݨا، کیوں جو کسݨ دو ویندا۔ ملنگ بابا، میݙے امام دی آواز آندی، عالیہ بھیݨ، کافی دیر میں کربلا دے ٹٻے تے رہیاں، میݙی مجبوری ہئی، میں خیمے نئیں آ سڳا۔ میݙا امام آہدے ٻیا کوئی پچھیا نہ پچھیا، توں تاں میݙے وݙے دی بھیݨ ہاویں۔ تیݙا حق بݨدا، پچھیا زخمی بھرا بھیݨیں کوں ملݨ کیوں نئیں آیا؟ میݙا امام آہدے تیں نی پچھا تاں میں پیا ݙسینا، اڳے ایں واسطے او میں آ نئیں سڳیا، کیوں جو لاشاں چیندا رہیا، ہݨ آخری موت گھنو ݙیکھ بھرا دا، ہن امت دے دل وچ۔ اچھا بابا نوکراں، لکھ دفعہ پڑھدا رہواں۔ آہدن ہݨ آخری موت گھنو ݙیکھ بھرا دا، ہن امت دے دل وچ ٻہوں۔ مالک کسے دا محتاج نہ فرماون، جو چاہندے ہو مدینے والے عطا فرماون۔ یقیناً پھوڑی وچ ہک قبول ہوندی ہے تاں ذکر تھیندا ہے۔ عزادار جنہاں جنہاں تے مہر لڳدی ہے، او آ ویندن۔ جیکوں مدینے والے سݙن چا، ملنگ بابا، چاچو جی، بھائی جان، انہاں کوں روک کوئی نہیں سڳدا۔ جیکوں مدینے والے روک ݙیون، انہاں کوں آݨ کوئی نہیں سڳدا۔ ہے نصیباں دی ونڈ، جیندے جیندے چنڳے نصیب ہن ذکر اچ آ ڳئے، جیندی مجبوری ہوندی ہے نہیں آ سڳدا، عزادار حسین حسرت رکھدے، مالک انہاں دی پریشانیاں دور فرماوے۔ جو تساں وی چاہندے ہو مالک عطا فرماوے۔ مجلس چاہندا ایویں ہاں وی لمبی وی نہ ہووے، پوری ہووے۔ ہک جملہ شان اہل بیت دا، لجپالاں دی کرم نوازی دا، تے اتوں ہک ݙکھاں دا جملہ تے طالب دعا۔ جتھاں بھائی جان مدینے والے مہر لاون، مہر اتھاں لڳدی ہے، مدینے والے جتھاں لا ݙیون، پتہ حاضری ہو ویندی ہے، ذہن حاضر رکھے۔ بھائی صاحب دی زندگی ہووے، کھوکھر صاحب دی، انہاں لفظ بہلول آکھے تے میݙے ذہن اچ ہک جملہ آ ڳئے جناب بہلول دے حوالے نال، میں اوہی تہاݙیاں جھولیاں تک پہنچا ݙینداں۔ چاچا جی، سائیں زوار صاحب، جیڑھا بندہ جتھاں بھی سائیں جو خرچ کریندے، او کوئی بھی نہیں ڄاݨدا، اللہ ڄاݨدے تے اہل بیت ڄاݨدے۔ بسم اللہ کراں، ہاں سلامت ہووے، زندگی ہووے، مالک اجر عظیم عطا فرماوے۔ بسم اللہ کراں، اللہ ڄاݨدے، اہل بیت ڄاݨدے۔ بھائی جان، کجھ ایسے لوگ ہوندے جو تھوڑا خرچ کر کے تے وت وݙے وݙے بورڈ لا کھڑے نے، بھئی اساں ݙتا ہے، اساں خرچ کیتا ہے۔ ایسے لوگ ہی اللہ دی کائنات وچ موجود ہن، جنہاں اللہ تے اہل بیت دے ناں تے لکھاں تے کروڑاں، ارباں، کھرباں روپے لا کے انہاں آکھے ساݙا ناں ہی نہیں چاوݨا۔ یہ ہے نا سر، بسم اللہ کرو۔ اے اس کرونے تیری زیادہ پابندی، ٻہوں زیادہ تاں کون ہے نا، کیونکہ گورنمنٹ دی زیادہ پابندی ہے۔ تے بندے چاہندے ہن بھئی پابندی نہ ہووے۔ جیڑھی پچھلے سال ہئی، گورنمنٹ دی تھوڑی پابندی ہوسی، بندے ݙر ڳئے۔ ایویں نا سی؟ اس دے وچ کوئی ٻاہر ہی نہیں نکلا۔ وہ جیڑھے پھردے لوگ ہن، امیر لوگ ہن، انہاں غریباں دی مدد کیتی ہے۔ کیتی ہے نا سئیں؟ تہاݙے علاقے چ کیتی ہوسی۔ ایسے لوگ ہن جنہاں 20 کلو والی اٹے والی تھیلی ݙے کے بھائی جان تصویراں بݨائیاں۔ بسم اللہ کراں، زندگی ہووے۔ ویڈیو بݨائی ہے، نیٹ تے ݙتی ہے۔ وجہ کیا ہے؟ تاکہ زمانے کوں پتہ لڳے اساں ݙیوݨ والے ہیں۔ زمانے کوں پتہ لڳ ونڄے اساں غریباں دی مدد کرݨ والے ہیں۔ ایویں ایسے لوگ ہی ساݙے ذہن وچ محفوظ ہن جنہاں ٹرکاں تے ٹرک سامان دے ݙے کے تے ناں ہی نہیں چایا۔ ایویں ہے، اوندی وجہ کیا ہے؟ نیکی کر، کیڑھا دریا؟ دریا سندھ، دریا راوی، چناب، جہلم، ستلج، دریا نیل دی ڳل نہیں، انہاں دریاواں دی ڳل نہیں، اس دریا دی ڳل ہے۔ نیکی بندہ جتنی کریندا ہووے، بندے کوں آپ کوں پتہ ہووے۔ بندہ اعلان نہ کریندا ودا ہووے، اتنی نیکی میں کیتی۔ ایویں ہے، جیڑھے بندے اڄے سر ٻیٹھے ہلیندے، او زبان ہوندی ٻولݨ واسطے ہے۔ نیکی کر چاچا جی، دریا میں ڈال۔ ٻیا آہدن، بندہ ہک ݙینہہ دا واقف نہ ہووے نا، تاں آہدن بندہ بڑا نیک ہے یار۔ اوں آکھے، توں تاں ہک ݙینہہ دا واقف نہیں، تیری تاں پہلی ملاقات ہے، تیکوں کیویں پتہ ہے؟ او مونڈھا ہلا کے آہدے، سیاݨا بݨ، اوندا چہرہ نہیں ݙسیندا پیا جو نیک ہے۔ ایویں ہے نا سئیں؟ بسم اللہ کرو۔ ٻیا آہدن بھئی کھادا منہ تے آندے۔ آہدے نا سئیں؟ ساݙے بزرگوں کول مثال آندی بھئی کھادا منہ تے آندے۔ بھئی جیڑھا بندہ، چاچا جی زندگی ہووے تہاݙی، جیڑھا بندہ ٻکرے کھاوے اوندا منہ موٹا ہوندے، تے جیڑھا ݙال کھاوے اوندا منہ کمزور ہوندے۔ کھادا منہ تے کیویں آندا ہے؟ ہر بندہ اپݨیاں دلیلاں بݨائی ودا ہوندا ہے۔ جو میݙے ذہن وچ بھائی جان ڳل ہے، میں تہاݙیاں جھولیاں تک پیا پہنچائیندا۔ میݙا وطن ہے، میݙا گھر ہے، جیڑھا ٻولیندا ٻیٹھے اوندی زندگی ہووے، جیڑھا نہیں ٻول سڳدا اوندی ڈبل زندگی ہووے۔ عزاداری حسینی شریک دا ہویا ٻیٹھے نا۔ چاچا جی، بھائی جان، کھادا منہ تے کیویں آندا ہے؟ وطن آلیو، جیڑھا حلال کھاندا ہے، چہرہ اوندا ہی ݙسیندا ودا ہوندا ہے، جیڑھا حرام کھاندا ہے، چہرہ لکدا اوندا ہی نہیں۔ کھادا منہ تے آندا ہے، جیڑھا سود کھاندا ہے نا، او لک کے کھاندا ہے۔ او اعلان کر کے نہیں کھاندا میں سود کھاندا پیاں، اوندا چہرہ ݙسیندا ودا ہوندا ہے۔ جیڑھا حرام کریندا ہے، حرام کھاندا ہے، چہرہ اوندے نہیں لکدا۔ ذکر دی عزت دی قسم ہے، قبر حسین تے ہتھ رکھ کے پیا آہداں، چہرہ اوہی نہیں لکدا جیڑھا لک کے نماز شب پڑھدا ہے۔ جیڑھا تہجد پڑھدا ہے، کیونکہ اے ایسی عبادت ہے تہجد، ہر کوئی ستا پیا ہوندا ہے۔ نوافل دی قضا کوئی نہیں، کنفرم ہے، نوافل دی قضا کوئی نہیں۔ شریعت محمدی نوافل دی قضا کوئی نہیں۔ اگر ہے نوافل دی قضا تاں صرف نماز شب دی ہے۔ جیڑھا بندہ تسلسل نال پڑھدے تے اگر چک ڳئی ہے تاں وت لجپالاں حکم ݙتا ہے، توں وت اوندی قضا بجا چا لا۔ عظیم عبادت ہے۔ مولا فرمائے، تنگ دست ہے نماز شب پڑھ، بے رزق ہے نماز شب پڑھ، پریشان حال ہے نماز تہجد پڑھ۔ توجہ ہے؟ اچھا، بہرکیف جی، جیڑھا جتنا جتھاں خرچ کریندے، او اللہ ڄاݨدے، اہل بیت ڄاݨدے۔ کجھ زباناں ایسیاں ہوندیاں جیڑھیاں ڈیرے تے ٻولیندیاں، کوئی چوک اچ ٻولیندیاں، کوئی بازار اچ ٻولیندیاں، کوئی ایسیاں زباناں ہوندیاں بھئی ستھ پرے ہووے نا، تاں اوندے اچ میں تہاکوں ٻولݨ ہی نہیں ݙتا، میں اوندا منہ بھن کے رکھ ݙتا ہے۔ لجپال فرمیندے پئین، عزت آلی، برکت آلی زبان او ہوندی ہے جیڑھی اللہ دے ذکر اچ ٻولے، اہل بیت دے ذکر اچ ہلدی رہوے۔ چاچا پردے سلامت ہووے، زندگی ہووے۔ صاحب کتاب لکھے بھئی ہارون رشید مسجد بݨوائی ہے، اللہ دی لعنت ہوویس۔ میں مکائی کھڑا۔ ہارون رشید مسجد بݨوائی ہے، جناب بہلول ویر جی اپݨے لکڑ والے گھوڑے تے سئیں سوار تھی کے ایویں ڳلی چ ملنگ بابا داخل تھی پئے۔ آندا ہر کوئی ہے تے ٻولیندا کوئی کوئی ہے۔ چاچا اقبال کنداݨے دی زندگی ہووے، سارے بڑے عقیدت والے مداح ہن، انہاں دی زندگی ہووے، او آہدے رہندے ہن، جیڑھا مجلس حسین اچ ٻولیندا نہیں، او آیا ہی نہیں۔ ایویں ہے نا سئیں؟ آؤ بسم اللہ جی۔ میرے پیارے ویر، عزت والے ویر، بھائی عدنان صابر تشریف لائے ہیں۔ بسم اللہ۔ ٹھیک ہو سر۔ جناب بہلول اپݨے لکڑ والے گھوڑے تے سوار تھی کے ایویں ڳلی داخل تھئے۔ میں پہلے ہی آکھیا جملہ مکائی کھڑا۔ ایویں ڳلی داخل تھئے، انہوں ہارون رشید دی نگاہ پئے ڳئی۔ آہدے پتریر لکڑ دا گھوڑا؟ آہدے جی لکڑ دا گھوڑا۔ ولا بھائی جان آکھس لکڑ دا گھوڑا؟ اے آہدے جی لکڑ دا گھوڑا۔ تریجھی دفعہ بھائی جان زندگی ہووے۔ ہارون رشید آہدے بہلول لکڑ دا گھوڑا؟ جناب بہلول ایندی اکھ اچ پا کے آہدن، توں ولا ولا جو آہدا پیاں لکڑ دا گھوڑا، کیا میکوں چائی کوئی نہیں ودا؟ سوار۔ بسم اللہ کر۔ اے لکڑ ای عام لکڑ نہیں۔ کیڑھی لکڑ ہے؟ کانے دی لکڑ ہے۔ کانے دی لکڑ دا گھوڑا ہے۔ جناب بہلول تے سوار تھئے ودن۔ بڑا پیارا، ٹیسٹی، مٹھا جملہ ہے، اڳلا وی اس توں زیادہ ہے اوندے واسطے جیندا ذہن حاضر ہوندے۔ اے ہارون رشید او جھا چھوڑیے، جلدی نال ٻاہلے قدم چا کے وطن آلیو۔ بھائی جان، جناب بہلول دے گھوڑے دے قریب آوݨ لڳے، سلامت رہو۔ جناب بہلول ایندی اکھ اچ اکھ پاتی ہے۔ جناب بہلول آہدن، سیاݨا بݨے، دشمن اہل بیت دا عقل ہوندا تاں کوئی نہیں، عقل کوں ہتھ ماریں، میݙے گھوڑے دے قریب نہ آویں۔ ایں آکھیا وجہ کیا ہے؟ جناب بہلول آہدن، میݙا گھوڑا عام گھوڑا نہیں، دشمن اہل بیت کوں لاتی مار ݙیندے۔ بسم اللہ کرو۔ اوں آکھیا، اے بہلول سیاݨا بݨ، لکڑ دا گھوڑا لت کیویں مریندے؟ اوں آکھیا، توں سیاݨا بݨ، جیڑھا میکوں چا سڳدے، لت نہیں مار سڳدا؟ چڑھا جو وداں، ٹردا ہی ودے۔ جناب بہلول آہدے، مسجد بݨوی؟ آہدے، جی ہا۔ کیوں بݨوی؟ آہدے، اللہ واسطے۔ مکائی کھڑا، اللہ واسطے۔ 2، 2.5 گھنٹے ڳل تھیندی رہی، بحث تھئی۔ 2، 2.5 گھنٹے بعد ویر جی ہر کوئی گھر چلا ڳیا۔ لجپالاں دا حکم ہے، جلدی سمو تاکہ سویرے جلدی اٹھو۔ سر او ہلیندے جیندی زبان نہیں ہوندی۔ وت زبان جیہی نعمت ہووے تاں زبان توں فائدہ اٹھاوݨا چاہیدے۔ اتھاں ہلاوݨی چاہیدی جتھاں ہلاوݨ نال عزت اچ اضافہ تھیوے۔ اے ہر کوئی سم ڳئے۔ لجپالاں آکھیا بھئی جلدی سمو تاکہ جلدی اٹھو۔ وجہ کیا ہے؟ بھئی جیڑھے نال والے گوانڈیاں دا چنڳا گھا کھڑے نا، او ستے پئن تے گھا دی ڳنڈھڑی چوری کپ گھنو۔ ایویں مکئی بڑی اڄ کل اوکھی تھئی کھڑی ہے نا، اس واسطے اٹھݨا ہے۔ لجپالاں فرمائے، جلدی سم، وت جلدی اٹھیں، وجہ کیا ہے؟ لجپال پئے فرمیندن، 14 پئے فرمیندن، جلدی سم، جلدی اٹھ، اوکوں جھک جیکوں اساں 14 جھکدے ہیں۔ اوندا سجدہ کر۔ اوندا سجدہ کر جیندا۔ جناب بہلول اپݨی ترتیب دے الٹن، ہر کوئی سم ڳئے، جناب بہلول نہیں ستے۔ ادھ رات the time, جناب بہلول، ہر کوئی سم ڳئے، او بستر چھوڑا نے، اسے مسجد کول آئن، بھائی جان جیڑھی ہارون رشید بݨوائی ہئی۔ ملنگ بابا اسے مسجد تے آ کے جناب بہلول اپݨے ہتھ نال لکھدے کھڑن کیا؟ جیندی توجہ ہے، آہدے کھڑے نے، اے اللہ دا گھر بہلول بݨوائے۔ بڑا راز آؤٹ کرݨا ہے نا، علی دا ملنگ ہے۔ اللہ دا گھر بہلول بݨوائے۔ وت بندے ہوندے نے ہر علاقے دے، بھائی دا ناں، فری خبر پہنچاوݨ والے۔ فری خبر پہنچاندے نے ہک ڈیرے توں ٻئے ڈیرے تک۔ ذہن اچ کیا ہوندا بھئی چاہ دی تکڑی پیالی پی گھنسوں، اوندے مخالف دے گلے کیتے بھئی خوش تھی ویسی۔ ایسے بندے تے اللہ تے اللہ دے ملائکہ لعنت ٻیٹھے بھیجیندے ہوندے۔ ہر جھا تے بندے ہوندن، زندگی سلامت رہو۔ اتھوں بندے ݙٹھے، جناب بہلول دا نام مسجد لکھا کھڑا ہئی، ایکوں پچا نہیں، جلدی نال بھڄے۔ ہارون رشید دی محفل ہی سئیں آ ٻیٹھے۔ آہدے، ہارون رشید، بڑا ظلم ہو ڳئے، غضب ہو ڳئے۔ آہدے، کیا ہو ڳئے؟ آہدے، خرچہ تیں کیتے، اہتمام تیں کیتے، پیسے تیں لین، ناں تیرے مخالف دا لکھا کھڑے۔ جیڑھا بندہ ضد کر ٻاہوے، اوندی مرضی دی ڳل ہے۔ جیڑھا مجلس حسین اچ ٻول سڳدا ہے، ڳل اوندے واسطے ہے۔ اے جلدی نال جوش اچ اٹھے، آہدے، کیڑھا مخالف؟ اے آہدے، جلدی اٹھیں نہیں، جوش ہی نہ گھن۔ مخالف تیݙا عام نہیں، او مخالف ہے جیڑھا ہر ویلے علی علی کریندے۔ او آ کے ہارون رشید آہدے، بہلول یار، کیڑھی ڳل ہے؟ خرچہ میں کیتے، اہتمام میں کیتے، ناں تیں اپݨا لکھ کھڑے۔ اوں آکھیا، تیکوں کئیں آکھیا میݙا ناں لکھا کھڑے؟ جناب بہلول آہدن۔ اوں آکھیا، تیݙا ناں لکھا کھڑے۔ جناب بہلول آہدن، عقل دا علاج کرا، کل تیݙے نال 2، 2.5 گھنٹے میں اسے چیز تے بحث کریندا ریہاں، بھئی کیندے واسطے خرچ کیتے؟ تیں آکھیا، اللہ واسطے۔ اوئے بندے دا ٻچہ، جیڑھا خرچ اللہ واسطے کیتا ہی، وت پریشان کیوں پیا تھیندے؟ جیندے واسطے خرچ کیتا ہی، اوکوں بہتر پتہ ہے۔ جیڑھا ہی جیندے واسطے جتھاں خرچ کریندے، اللہ اہل بیت کوں بہتر پتہ ہے۔ او بہتر ڄاݨدن، جتنے ہی کوئی خرچ کریندے، کریم ڄاݨدن۔ جیڑھا 3 وڄے رات دے اٹھا ودا ہوندے، چاچا جی تہجد پڑھدے، ایویں ہے، او کریم اللہ کوں پتہ ہے میݙے واسطے اٹھا ودے۔ تے جیڑھا روڈ تے کھڑ کے ڈاکہ مریندے، او ہی اللہ کوں پتہ ہے کیندے واسطے آیا کھڑے۔ ابے ہݨ دی زندگی ہووے، ہر کہیں دے بزرگ جیویں او آہدن، ہر کہیں کوں پتہ ہے، اے حلال ہے، اے حرام ہے، اے سچ ہے، اے کوڑ ہے، اے صبر ہے، اے ظلم ہے۔ کوئی اݨ واقف نہیں، پتہ ہر کوں ہوندے، جیڑھا کریندے او ڄاݨ ٻجھ کے کریندے۔ مالک ہر کہیں کوں توفیق ݙیوے۔ عزادار حسین سدا سلامت فرماون، مالک انہاں کوں جو چاہندن مالک عطا فرماون۔ بانیان دے، تہاݙے مرحومین دے مالک درجات بلند فرماون۔ بس بالکل اینڈ تے مختصر جملہ، عزاداری حسین لجپالاں دے ݙکھاں دا۔ ناں پاک میں تطہیر دیاں مالکݨ سئیݨ دے چیندا نہ رہندا، جتھاں بھی نوکری ݙیواں، کیونکہ انہاں دا ناں پاک میں مجلس حسین وچ یا مجمع عام وچ کیویں چاواں؟ ملنگ بابا، تساں میݙے ڈھڳ مجلساں سݨین، جنہاں دے نوکر دا ناں عباس ہووے، جیندے نعلین مولا عباس جوڑن، انہاں دا ناں جیڑھے چیندن، انہاں دی اپݨی مرضی دی ڳالھ ہے۔ ہر عزادار دی اپݨی ڈیوٹی ہے سئیں، بسم اللہ، وکھرے رنگ دی ڈیوٹی ہوندی ہر دی۔ ہر ذاکر دی اپݨی نوکری ہوندی، جو میں اپݨی نوکری سمجھینداں۔ میں تطہیر دیاں مالکݨ بیبیاں دے ناں پاک نہ چیندا۔ چاچا جی، بس سارا مضمون کنارے لا کے، دھی ٹری اے زخمی پیو کوں ملݨ واسطے۔ جیڑھا بندہ غریباں دی غربت تے ہائے کر سڳدے، تہاݙے پردے سلامت ہوون۔ یا انج آکھاں، دل ݙکھے نوکر کوں معافی ݙیسیں۔ زخمی دھی ٹری اے زخمی پیو کوں ملݨ واسطے۔ انوں ذوالجناح میݙے امام دے ارد گرد چکر پیا لیندا ہئی۔ کئی دفعہ میݙے امام آکھیا، رہوار جی سوار، اے جیڑھی تیراں دی بارش ہے میݙے واسطے ہے۔ امتحان میݙے تیݙا نی، توں لڳا ونڄ، تیکوں چھٹی ہے۔ قدماں تے متھا لا کے آہدے، اکبر دا بابا لڳا ونڄاں ہا، میکوں ویلا بھلدے۔ جی ہائے قبول ہووے، جنت البقیع آلی بی بی تہاݙی ہائے قبول فرماوے۔ جݙاں تہاݙی اماں تطہیر آلی چادر ہی جو کھوائے ہن۔ وطن آلے ہݨ بھائی جان چکر لیندا کھڑے، کوئی ایہو جی مجبوری بݨی ہے ویر جی، چکر لیندی جھا تے ذوالجناح دے ایویں قدم رک ڳئے۔ اپݨی زبان اچ ٻولے، میݙے ایں مضمون اچ ایں توں وݙا ݙکھا جملہ ہے کوئی نہ، جیڑھا پڑھاں تے عزادار ہائے کرے نا۔ قدم روک کے آہدے، لجپال ہݨ اپݨے حصے دے تیر ہݨ تک آدھر یا نہ ویندا۔ ہݨ کیڑھی مجبوری بݨی ہئی؟ چاچا جی، پر سلامت قدماں تے مجبوری بݨی ہے۔ میکوں لڳدا ہے جو تہاݙی دھی خیمے چوں ٻاہر آ ڳئی ہے۔ او چھوٹی بتول تے دشمن زمانے، میں تہاݙی دھی کوں گھن آنداں۔ شالا کہیں بابا لکھ دفعہ۔ بس ذوالجناح لے ہوئیں۔ مرشد بابے دے دھی کڑی بابا، میݙا زخم، میݙا کہیں بابا، دھی کر آز۔ کجھ نہ ایندی کو اصل آ، کو سݙن بابا ݙٹھے چاچا جی دی۔ کہ ڳل آدھی بابا پوری کھے معاف ہوئی ہے سید دیر۔ کہندے میں نو دفعہ آ میں سی دھی پہلا پڑھن سو کے ݙیکھن۔ چوتھا تا گہرا ݙو ہتھ نال تیر چھکئے، ݙٹھے کے دیے، مر ونڄے دھی نہ چھک تیر، میں خالی ولی ویندی ہاں۔ سیدہ دے والا، میں خالی ولی ہوئی ماں دا پتر۔ نوکر ہاں، میں نوکر ہاں، لکھ دفعہ، لکھ دفعہ پڑھدا رہواں۔ بس میݙے امام دھی کوں جھولی اچ ٻلھائے، لفظ مڳے تے ویݨ شروع۔ او کمینہ آئے جیں پردیس اچ میݙیاں مرشدزادیاں دے وال کھلائن۔ بھئی ساجد عباس گوہر صاحب، زندگی ہووے تہاݙی، مالک زیادیاں عزتاں عطا فرماون، اڳے وی ہن، مالک زیادیاں ترقیاں عطا فرماون۔ غیرت آلیو، بس اے کمینہ دے توں ٹریندیں۔ لفظ اوکھا ہئی نا، میں چپ کر ڳیا۔ توں ٹریندیں یا میں ٹوراں؟ میݙا امام آہدے، اماں میں حسین غریب ہاں۔ ویر جی آواز زیادہ کریسیں۔ میں حسین غریب ہاں، منت لا میݙی دھی کوں گھن ونڄ۔ عدنان بھائی، اس انداز نال حسین بادشاہ دی، حسین دھی کوں چائے پاکاں دی پاک دئی، چا کے ٹر پئی اے۔ 17 قدماں تے پاکاں دی پاک دئی ڳئی اے۔ دھی آلیو، پہاڑ مصائب دا، جگر ہلے تاں ہائے کیتی کر، غریباں دی غربت ہے۔ ملنگ بابا دھی ݙیہدی ویندی ہے، ظالم پہلی ضرب چلائی ہے۔ رب ڄاݨے کیڑھا بندہ ہائے کریسی بھلا ہووے تے کیڑھا چپ رہسی۔ ایہو لفظ میں چکوال جبیر پور پڑھے۔ چاچا جی، عزادار ہئی، عزاداری ساری کچھی چوں شروع تھئی ہے۔ دربار علی راجن، ساکوں بزرگ ݙسیندے ہن بھئی کاٹھگڑھ سادات، میں انہیں اتھاں ایہ ڳالھ کیتی، انہاں آکھے پہلی جیڑھی عزاداری دی سٹارٹنگ ہے، شروع جتھوں تھئی او دربار علی راجن ہے۔ اتھوں شروع تھئی ہے، وت کاٹھگڑھ ڳئی ہے۔ ابتدا اتھوں کچھی چوں تھئی ہے۔ تے پہاڑ اچ اپر پنجاب ایسے علاقے بھی ہن جتھاں لفظ ضرب آوے، اس توں اڳاں ذاکر کوں پڑھݨ نہیں ݙیندے۔ جو تھوڑا لفظ تاں نہیں، جو ضرب اوندے ڳل تے چلی ہے جیکوں بتول دا بابا چمدے رڄدا نہیں۔ دھی ݙیہدی ویندی ہے، ایہو لفظ میں چکوال بھائی جان جبیر پور پڑھے تے عزادار ہے، سید ہے، سفید ریش ہے، اٹھی کھڑے۔ آہدے سید آہدا تساں جو آکھے ضرب چلی ہے تے دھی دے سامݨے، تاریخ دا ایویں لفظ جو دھی دے سامݨے چلی ہے۔ میں کہ چاچا جی تاریخ ہی تاں ایویں ملدا جو دھی ݙیہدی ودی ہے تے ظالم ضرب چلائی ہے۔ سید منہ دا ماتم کر کے تے سید آہدا اگر دھی دے سامݨے ضرب چلی ہے، وت پیو دے ڳل تے نہیں چلی، دھی دے جگر تے چلی ہے۔ ݙاݙی دے ڳل اچوں ٻاہیں کڈھین تے اٻاہلی ٹری ہے۔ بی بی آہدی ہے، ظالما نہ مار، میݙا تاں ساہ بابا ہے۔ بی بی آہدی ہے، ظالما، میݙا زخمی بابا ہے۔ بی بی آہدی ہے، ظالما، میݙا لحظے دا مہمان بابا۔ آیا تاں رووݨے، جگر ہلا ݙیوݨ لفظ ہے۔ بی بی آہدی ہے، ظالما، اڳے چاچے عباس دی موت میݙے بابے کوں کھا ڳئی ہے۔ بی بی آہدی ہے، حیا کریں، میݙا زخمی بابا زندگی ہووے، شالا کہیں غم اچ نہ رووے۔ وطن آلیو، دھی آہدی ہے، ظالم ہٹا چھوڑیندے۔ وت پیا آہدا، دھی آہدی ہے، ظالم ہٹا چھوڑیندے۔ اے ضرباں پیا چلیندے، میݙے امام دے لب متحرک ہوئن۔ میݙا امام آہدے، ظالما، تیں ضرباں چلاوݨی ہے، میں کوں سوچݨا ہے۔ اتنی منت لاویں ہا، میݙے خیمہ دو کن چا کریں ہا۔ میں غریب کوں پچھدا، میݙیاں بھیݨاں نہ ݙیکھیں۔ لفظ اوکھے، اشارہ ہی اوکھے۔ پہلے کمینہ سدھیاں ضرباں پیا مریندا ہے۔ بھائی جان، جݙاں اکبر دے بابے آکھے، میݙے خیمہ دو کن کر، ہک دفعہ ضرب مریندا ہے، ݙو دفعہ خنجر خیام دو ݙکھیندا ہے۔ وت ضرب مریندا ہے، وت خنجر خیام دو ݙکھیندا ہے۔ 70 قدم تے بھیݨ جھݨی ہے تے رو کے آہدی ہے، ایندی منت نہ کر۔ او جیویں کوندئی کس ونڄ ہویا وعدہ میں چپ رہساں۔ آہدی ہے کوئی فکر نہ کر، او میݙے بھراوݨ دا میں بالکل جی۔ بس ادھا ویݨ ٻیا، عزت آلے ویر دے حوالے ممبر، حصے دے آنسو آ ڳئے۔ عقیدت مند سیداں، عزادار باب دی اولاداں، ہاں جی، ہکی آوے تے سئیں دل مطمئن تھیندے۔ ہݨ غیرت آلیو، میݙی سیݨ آہدی ہے، ظالما نہ مار، میݙا تسا زخمی بابا ہے۔ ایں کمینے کوئی حیا نہیں کیتا۔ دھی آہدی ہے، پیو دے ڳل تے جھݨدی ہے، وت ہٹ ویندی ہے، وت دھی آہدی ہے، وت جھݨ پوندی ہے، وت میݙی سیݨ آہدی ہے، ظالما نہ مار، میݙا لحظے دا مہمان بابا ہے۔ بھائی جان، ایں کمینے کوئی حیا نہیں کیتا۔ وطن آلے، ایہو جئی ضرب ماری ہے، میݙی سیݨ چاچے دو دوڑی، رو رو کے آہدی ہے، چاچا عباس، جلدی آ ٻیٹھا، ساہیاں کڈھ کڈھ او قتل کریندا ہے میݙے پیو کوں شمر کمینہ، ہر ضرب تے تیݙا۔ ألا لعنة الله. بسم الله.